2. هڪ بانگ مهل چپ ٿورو ئي ڪبي آ. بانگ جو جواب ڏبو. اهو جواب نبي سائين سيکاريو. حضور فرمايو قولوا ڪما قال المؤذن جي بانگ هجي نه بانگ جو جواب ڏيندا ڪيو جيترو بانگي کي ثواب هو اوترو توهان کي به ثواب. سبحان الله. هڪ ٻيو جاٿي ويٺا آهيو نه اتي پاڙي جي بانگ اچي ٿي ان جو جواب ڏيو. سڄي شهر جي بانگن جو توهان ٺيڪو کنيو آهي. ٽنڊي آدم ۾ 360 مسجد آهن، بانگ اچي اچي، ڀلي 11 اچي وڃي. ۽ بانگ اسان کي بچپن ۾ اسان جي ڪن ۾ پئي. حضور فرمايو، مسلمان جي گهر ٻار ڄمي نه، پهريون ڪم اهو ڪيو سڄي ڪن ۾ بانگ ڏيوس. سائين ڇو؟ چيائين هن جي دل واري اڇي پني تي پهريون الله جو نالو اچي پوء محمد جو نالو اچي. هنن لاء ٻار منهنجي محبت ۾ آيا. ٻارن جي به مون سان محبت. ان ڏينهن مان نواب شاهه نماز پڙهڻ ويس. ان ڏينهن مان نواب شاهه نماز پڙهڻ ويس. ننڍڙو هڪڙو ٻار ماسٽر ۾ قرآن پڙهڻ. ماشاءالله ڪيڏا محسسين اچن پيا هن ديني پروگرام ۾ حاضر. مان نواب شاهه نماز پڙهڻ نه وئي ڇوڪري بس ۾ قرآن پڙهائين مان کي ڏسي چئي چاچا تون موبائل مان ڪيئن نڪري آيو آهين. ٻار آهن نه ننڍڙا موبائل ۾ ڏسن ٿا. ٻارن جون ڳالهيون عجيب ٿيون. هڪڙي ٻار ڪڪڙ پالي مري ويس پوء روئي پيو ويٺو. ڄٽ اچي مشڪري ڪئي، ڇو ٿو روئين؟ چي ڪڪڙ مري وئي آ. چي ڪڪڙ مري وئي روئين ٿو، منهنجي زال مري وئي مان ڪو نه رنس. ته ٻار ڇا چيو، ڪڪڙ ته بي داڏي هئي نه، جوڻهين جهڙا بي داڏي ٻار. هنن ٻارن ۾ ٽي خوبيون وڏيون اٿو. ٽي. گهڻيون؟ ڳالهايو ڇو؟ ٽي. ڪهڙيون؟ هي وڙهندا ته ملئي ٺهي ويندا. توهان بلوچ ٺهو ٿا. چانهه جي ڪوپ تي وڙهندا، پيء مان گهرئون ٿي اچان. بس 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 بس. روان کي ڏسو چانهه جي ڪوپ تي وڙهندا. اڙي ماڻهو قيمتي آ. صاحب غلط ٿو ڳالهائي. ماڻهو قيمتي آ الله جو قسم. هي ٻار وڙهندا آهن نه. اسان اڳلي اليڪشن ۾ وڙهياسين اڃا ڦوڪيا ويٺا مٿئون ٻي اچي وئي. هي وڙهندا ته عمل ٺهي بچي من ڪي سچي. هي دل ۾ نه رکندا آهن. اسان هڪ ٻئي جا جنازا نه ٿا رکون. ٻي خوبي ٻارن ۾ ڪهڙي آ؟ ٻي، ٻي، مٽيء جا گهر ٺاهي، کيڏي، وري لت هڻي ڊاهي ڇڏي. ٻڌائيندا آهن ته دنيا فاني آ. ٽين خوبي ته اڃا وڏي اٿن مگسي اسٽاف ٻارؤ! جي ٽين خوبي ٻارن واري وڏن ۾ اچي وڃي نه، توهان جو اسٽاف ئي جنت آ. سبحان الله جو ته پوء ٻڌايان. نه مزو نه آيو ڏاڍي زور سان سبحان الله نه ڪندؤ ته صاحب پوليس وٺي آئي. اڙي ويچارا اسان جي حفاظت الله پوليس وارا ويچارا اسان جي حفاظت مان ايندو آهيان نه رات جو روٽ ٿي پڇان روٽ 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 پوء ڪو چوندو آهي کوڙو صاحب ٿو وڃي ڪو چوندو آهي جهل دٻ ٿو وڃي. الله وري نمبر پليٽ به لڳي. اسان گهر اچي وياسين اسان چياسين ته جلد به هجي ته اسان جلد به رکون سيارو جام لڳو پيو. الله ڪمو ايس پي سڀ ته چئو سبحان الله. هڪڙي ڳالهه ٻڌو توهان جو هي ٻڌي ٻڌي هاڻ اسان جيڪو توهان رڳو هي ڇڙن جي باري ۾ چئو ٿا ڪجهه پوليس جي باري ۾ چئو. اسان جو وري شادي جو وري ٻيو خيال ٿي ويو آهي. ڀلي چار ڪر. گهر ته پري ٿئي نه وري مان کي نه مار. مولا هن ايس ايڇ کي ايس پي ڪر. سبحان الله. مزو اٿو ايس ايڇ. صوبيدار مري ويو نه، ملائڪن چيو پڇيس جنت ۾ ويندين جهنم ۾؟ چي جاڏي وڻيو رکو پر اي سي ڇو ڪري رکو. الله صاحب جي عزت ۾ برڪت ڏيو خدا جي اڄ قرآن واري جي عزت ست جو سوا مزو ئي ناهي راجا. ٽين خوبي ٻارن ۾ ڪهڙي آهي؟ ٽين ٻڌي ٿا ڪم نه ٿيندن ته روئندا. وڏا هرڪي ٿي. روئي ڪم ڪڍندا. اما 10 رپيا ڏي ڪلفي وٺان. ڪونهن ڏيا 50 رپيا نه ڏي. بابا ڪونه نه ڏي. بابا ڪو نه منع ڪئي. اڙي بابا ڪونهن کليا. دڙايون هڻندا، روئندا، اکين مان ڳوڙها ڳاڙيندا، اما نئون ٿو اجارو وٺي ٻچي کي ڏيندي، خدا جو قسم ٻچو روئي ماء کي رحم اچي، بندو روئي ته عرش تي رب کي رحم اچي. زور سان! اسان رنا ڪڏهن، اسان ان کان ڀليون ڪڏهن؟ ڀٽائي ڇا ٿو چئي؟ روئي روئي رت ڦڙا پنهنجي رب کي ريجهايا. اٿي آڌي رات جو پنهنجي مالڪ کي پرڇا. اٿي دل اڙا جٿي سرهو سڏجي ساٿ. ڪک سڙن، پن سڙن، سڙي سائو گاهه. شريعت چئي ٿي شادي هڪ مان پوري نه ٿي ٿئي ته ٻي ڪريو. ٻيء مان نه ٿئي ٽين ڪريو. پر ميٽر هڻو ڪنڊي نه. نوابشاهه ۾ منهنجو دوست آ ٻي شادي ٿو ڪري مان جهليومانس نه ڪر اولاد به اٿئي ڇو ٿو ڪرين چي هڪڙي ماريندي ته ٻي ڇڏائيندي منهنجو ادا ڪر ڪيائين ته پوء رنو چئن مهينن کان پوء رنو مون چيو ڇو ٿو روئين چي هڪڙي جهلي ٿي بيهي ٻي ڪٽي ٿي پوء مان چيومانس جهل ته ٻه ڪٿي ته ٺهي ٿو نه. مان جيڪا آيت توهان جي سامهون پڙهي آهي نه، ان ۾ رب ٿو چئي جيڪو دنيا ۾ ٽي ڪم ڪندو اهو مان رب سان واپار ٿو ڪري. سبحان الله جو ته پوء ڳالهايان. گهڻا ڪم؟ گهڻا؟ يتلون ڪتاب الله. رب ٿو چئي جيڪو قرآن پڙهي، پڙهائي، ٻڌڻ اچي نه، اهو الله سان واپار ٿو ڪري. قرآن جي مزوري مري نه ڏيندا، مان رب ڏيندس. هڪ، ٻيو، واقاموا الصلوة، جيڪو نماز ٿو پڙهي نه نماز، الله ٿو چئي مون سان واپار اٿس. ڇو نه ٿا چئو سبحان الله. اڃا اڃا ٽيون ڪم ٻڌجا ٽيون، وانفقوا مما رزقناهم. جيڪو الله جي نالي خيرات ٿو ڪري. ٿا چئو سبحان الله. ملا جهلون ٿا خيرات نه ڪيو. بس ڪر ڪچرو ته بيلچا نه. ڀٽائي ٿو چئي جن ڏنو تن جاڳيو. ٻيا ميڙيندڙ سڀئي اٿا. ڏيندڙ مون اهي ڏٺا جن جون جايون هن جنت ۾. گهوڙا ڙي گهوڙا ڪري نڪرندي روئي، ميت کڄندو، ماڻهو روئندا. گهوڙا ڙي گهوڙا ڪري نڪرندي روئي، ڌڙ ڌڙيندي ڌوڙ ۾ هو تختي تي ڍوئي. اولائيندي لڳن تان شاهه عبداللطيف جي لباس واري لوئي، اڳيان راول به گهرندي روڪڙو، جيڪا ڏني هوندئي ڏوئي، ڪم ايندئي سوئي، پويون مال پرائو ٿئي. وارث ٻڌندئي وات کي، منهنجو واعظ هن سمجهيو. هي ڌڪ ٿيا ته ملو يارهين تائين هلندو. مال مون کي ٿو ملي، سڙو توهان ڇا لاء؟ خلقت آئي آ. ايس ايڇ او صاحب پاڻ آيو آ، پاڻ. اسان وٽ ته پوليس جو قدر ئي ڪونهي. توهان گاريون ڏيندا آهيو ته ملن جو پوليس. رات جو چئين بجي ايندو آهيان ته به هي ويچارا روڊ تي بيٺا. اسان عيدون ڪيون اهي پهرا ڏيا، اسان جمعا پڙهون اهي پهرا ڏيا، محرم ۾ ڊيوٽيون، ربيع الاول ۾ ڊيوٽيون. مان رات جو چئين بجي ايندو آهيان نه سيء ۾ ويٺو هوندو آهيان. پوء چوندو گهوڙو صاحب ٿو وڃي پوء پينٽي هڻي چوندو جهل ته لڳو. پنهنجون چڱايون ڏس. جيڪو الله جي نالي خيريات ٿو ڏي نه خيريات هي اها حديث ڊگهي آ مان ان کي کوليان اڄ الله جڏهن زمين پيدا ڪئي نه ڪيئن پيدا ڪئي خبر اٿو پاڻي کي زور سان هلائي ته زمين ٺهي ٺهي زور ڇو ته پاڻي زور سان نه ڪندو نه گج ٺهندي گج ته ٺهي پر لڏي پئي زمين لڏي ننڊ ايندو. ڳالهايو نه ٿا. ڇت ڪري سمهندؤ؟ نه. امان ڀت ٿي ڪري. ان زمين کي قابو ڪرڻ لاء رب ڇا ڪيو؟ والجبال اوتادا، جبل پيدا ڪيا، زمين قابو. ملائڪن رب کي چيو، مولا ڀلا جبلن کان ڪا طاقت واري شيء آهي؟ الله پاڪ فرمايو، آهي. مولا ڪهڙي؟ چي من الحديد. چلو ويا آهيو ڪوٽيا ڪڏهن؟ جبل کي چيري روڊ ٺاهيو اٿئون، اها لوهه جي طاقت آهي. مولا ڀلا لوهه کان ڪا طاقت واري شيء آهي؟ چي آهي. ڪهڙي؟ من النار. باهه. ڇا ڪڏهن لوهه رڏي ويا آهيو؟ ڏاٽرو ڪيئن ٺاهيندو آهي؟ لوهه کي باهه ۾ وجهي ڌپ ڌپ ڌپ. مولا ڀلا باهه ڪا طاقت واري شيء آهي؟ شيء آهي. ڪهڙي؟ من الماء، پاڻي. ڇا؟ پاڻي. پاڻيء ڪيئن توهان کي کٽون مٿي تي کڻايون؟ مولا ڀلا پاڻيء کان طاقت واري شيء آهي؟ چي آهي. ڪهڙي؟ من الريح، هوا. ڪڏهن ڪڏهن ڪونه ائين چڙ چڙهندو آ، هوا تيز لڳندي آ، پوء مري چوندا آهيو سڌو پئي آيو پر هوا ئي کڻي وئي. مولا ڀلا هوا کان طاقت واري شيء آهي؟ هاڻي حديث جو نچوڙ ٿو ڪڍان، پاڻيء کان طاقت واري شيء، باهه کان طاقت واري شيء، جبل کان طاقت واري شيء، لوهه کان طاقت واري شيء، اها ڪهڙي آ؟ ٻڌجان، حضور ٿو فرمائي، يا ابن آدم تصدق بصدقة فاخفاها حتي لا تعلم شماله ما تنفق يمينه، لوهه کان، باهه کان، پاڻيء کان طاقت واري شيء مؤمن جي خيرات آ. زور سان عاشق رسول وحي هٿ بلند ڪيو، وحي هٿ بلند. اسان ڪيون ٿا خيرات. چڙهيا ويٺائون پيسن تي جهڙي ڪڪڙ آنن تي. اڙي ڏيو الله جي نالي. خيريات منهنجي مولا علي کي هڪڙو صوف مليو مزوريء ۾. ڏاڏيان چئو علي علي آ. چئو علي علي آ. چئو علي علي آ. چئو علي علي آ. هڪڙو صوف به الله جي نالي. هڪڙو پنهنجا ٻچا بک تي آهن ته به الله جي نالي خير آهي. اڄ هيڏو وڏو اجتماع جنهن ۾ ايس ايڇ او صاحب به آيو هيڏي جماعت آئي اڄ واعدو ڪيو ته اسان پنهنجي جان محمد جي ختم نبوت تي قربان ۽ وڃي ڪير به نه. مون سان جيڪو سيلفي ڪڍائيندو نه مان 200 وٺندومانس. نماز جو وقت ڪندو يا پروگرام هلندو. سائين سيف الله ويٺو آ. مولانا خان محمد پٺاڻ جي پهچڻ وارو آ. قاري الله بچائي جو جلسو رات جي آخري حصي تائين نعري تڪبير جي صدائن سان گونجندو. اڃا پڇاڙيء وري هڪڙو وڏو مولوي ٿيو آ، وڏو، ٽي ڪلاڪ تقرير ڪندو. ان جو نالو اٿو حضرت مولانا ڀت. صاحب جي طرفان الله ڏس پوليس وارا به ملي کي ڏين پيا معنيٰ ملو چڙهيل آ ملو اسرائيل جو ڀاء آ مون کان اڳي ڦر ٿي نه پهريون ايس ايڇ او صاحب آيو. مون کان پڇي گهڻا ڄڻا؟ هو پيا ڦرن، مان ڏسان پيو ته گهڻا ڄڻا. وري ٻيو جمعدار آيو، سائين ڪپڙا ڪهڙي رنگ جا؟ مون کي هتي ڪليشن لڳيو، منهنجو مفت پيو وهي، مان ڪپڙا پيو ڏسان. ايڏي ته خلق آئي، خدا جو قسم اڄ ٿڪ لاهي ڇڏيو. سڀ ته چئو سبحان الله. ۽ لطيف شاھ ٿو چئي، وار سبق ڪئي وات کي، جي ڇڪي بت جي ڀٽ. ميت جي وات ٻيو ڪم ڪهڙو ڪندا؟ لاش لاهيو، ڪفن کوليو، منهن ڏيکاريو. ڇو پيا منهن ڏسن؟ اڄ کان پوء اهو منهن ڄام نواز ۾ نظر نه ايندو. شاديون ٿينديون، ميلا ٿيندا، عيدون ٿينديون، هي نه هوندو. ان جي ڪري لاش تي نه روئندا ڪيو. ماين کي به اچڻ نه ڏيو. مايون لاش تي ڪوڙ هڻنديون. ڪيئن ڪوڙ هڻنديون؟ منهنجا نمازي ابا، ڇورو اهڙو نڀاڳو جمعو به ڪونه پڙهي. لاش تي ڪوڙ. منهنجا سخي پٽ، پٽ ڪنهن کي چانهه پياري. زال مڙس مان ڪم ڪڍندي ته ٻن طريقن سان. ها سنڌين کي ٿو ٻڌايان، ٻروچ ته هونئن ئي ڏاڍا. اسان کي ته ائين پيون نچائن جهڙو ٽٻڪيء تي گهوڙي نچي. الا نچڻ ڏکي بيماري آ. همراهه هڪڙو گهر ويٺو پيو ٽپن. زال چيو ڊاڪٽر کي ڏيکاريان توکي لاء ڇا ٿيو. ڏيکاري موٽي آيو ماٺ ڪري ۾. زال پڇيو ڊاڪٽر ڇا چيو؟ چي ڊاڪٽر چيو توکي دماغ ۾ ڪيڙو آ. زال کلي چيو ڊاڪٽر مرض سڃاتو ٿي باقي جڳهه غلط ٻڌائي. ٻڌو سگهڙؤ ڇڙا ته هونئن ئي ڇٽل آهن. زال ڪم ڪڍندي ته روئي. زال روئي نه ٽڪي جا پريشان نه ٿيندا. الله جو قسم هن جا رانڀٽ هجن توهان جا ٽهڪ. روئي مڙس کي بليڪ ميل ڪڍيو. صاحب تون به ٻڌجان. وڏا صوبيدار ته اهي آهن. زال ڪيئن روئي ڪم ڪڍندي. مان تنهنجي گهر سک ته ڏٺو ئي ڪونهي. پڻهين ۾ ته سائين اندورن ۾ لڏندي هئي. بس ڪر ماسي چپڙا. نبي سائين فرمايو ما آواز لعنتي ٿو. ڪهڙا؟ هڪ ڳائڻ وڄائڻ جو آواز. ٽريڪٽر جي ڊرائيورن کان ٽريڪٽر هلي ٿو جيستائين مولائي نه ٿا لڳائين. اپڻي گاڏي ويوو ۾ ڪانه هجي. ڇوري جي پيء وٽ سائيڪل به ڪانهي. ٽريڪٽر وارو ٻنيء ۾ اچي گانن جي ڪيسٽ لڳائي نه ٻرو چئون گهر وڃي. اي وٺ عالم جي تقرير، اي وٺ تلاوت، ڀتر ڀتر ٿي قرآن جو آواز پئي، مري تنهنجو ايڪڙ 70 مڻ ڪڻڪ نه لهي، مان خرچ ڀري ڏيندس. گهنا ٿا هلايو ڪڻڪ ۾ پوء چئو ٿا برڪت ڪانه پئي، چريا اجايو ڇا؟ ٻيا وري اها انبڙي هلائيندا انبڙي. ٻه آواز لعنتي اٿو، هڪ ڳائڻ وڄائڻ جو آواز، ٻيو عورت جو آواز جيڪو چؤديواريء کان ٻاهر اچي. مائي قرآن به ڏاڍيان نه پڙهي. اسان جون مائريون سهرا پيون چون سانگهڙ جا پٽ. رڳو ڪوڙ هڻنديون سهرن ۾. ڏند ڪرڻ جا ڏند ڀلي مينهن جي ڪلي ٺوڪن. ۽ نبي سائين فرمايو، چار آواز دنيا ۾ هوندا ته قيامت نه ايندو. ڀلا آواز چار. سبحان الله جو ته پوء ٻڌايان. مزو ئي ناهي ڏاڍيا مديني واري جا عاشق ٻئي هٿ. الله پلاسٽڪ جا ٺهيل آهن. مولا ڇڙن جي پارت. ڇڙن جي پي مان به نه ٿا ٻڌن پي مان ري ري. رئو مڙسي ڪيو سيارو نه وڃايو. مولا ڇڙا اڪيلا نه ٿا ٺهن. جو ته رب سڄي دنيا جوڙيء ۾ ٺاهي آهي. آسمان ٺاهين ته زمين به ٺاهين، ڏينهن ٺاهين ته رات به ٺاهين، اڇو ٺاهين ته ڪارو به ٺاهيائين، مينهن ٺاهين ته پاڏو به ٺاهيائين، آدم ٺاهين ته بي بي حوا به ٺاهيائين. بس اڳتي بريڪ تي لت ٿو ڏيان. جوڙي ري جوڙي ڇا اڪيلو هو ٺهي. قل هو الله احد. تنهنجي توهان سڀ جوڙيء ۾ ٺهو ٿا، مان اڪيلو ٺهان ٿو. نه ٿا چئو سبحان الله. مزو ئي ناهي رات رات. صاحب پاڻ آيو آ پوليس قرآن ٻڌي نه قيامت ئي ٽري. مولا صاحب نالو مري حاجي جمن مري الله. ڏس جيئرو آ ته به چئي ٿو مري ويو. نذير شبير صاحب عمري تان آيو ته مان کي گهرائي وڏو بيان ڪيو. مان اتي واعظ ۾ چيو منهنجو مري مڙس ماڻهو آ. جيئرا هوندا آهن ته به چوندا آهن مري آيا. اڙي جيئرو آ چئي نه مان مري آيا. اڙي واه حاجي وري حاجي به آ. حضور ته فرمايو چار آواز هوندا دنيا ۾ قيامت نه ايندي ڪهڙا؟ هڪ بانگ جو آواز، بانگ بانگ نه اچي نه پريشان ٿي ويندا آهيو بانگ ڇو نه آئي آ لائوڊ خراب آ لائٽ ڪونهي يا ملو مري ويو بانگ هڪ ٻيو ٻيو قرآن جو آواز ٻه ٻه ٽيون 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 لبيڪ جو آواز حاجي پڙهندا آهن نه لبيڪ اللهم لبيڪ لبيڪ چوٿون چوٿون بسم الله جو آواز اهي چار آواز دنيا ۾ هوندا. قيامت نه ايندي. دعا ڪيو الله سڀني جي حال تي رحم ڪري. مان اچان پيو ته منهنجي گاڏيء جو به ايڪسيڊنٽ ٿيو. منهنجي گهر واريء کي فالج جو اٽيڪ ٿيو. اها اسپتال ۾ پئي آهي مون وٽ. ته به اسان چئون ٿا ته جماعت تان زبان ڪئي آهي ته اتي پهچو. سڀ ساٿي ويٺا هجو. اصلي دعا پڇاڙيء ۾ ٿيندي. اللهم لک الحمد ڪله ولک الشڪر ڪله واليک القلب ڪله. اي الله فلسطين جي مظلوم مسلمانن جي مدد فرما. اي الله فلسطين جي مظلوم مسلمانن جي مدد فرما. اي الله بيت المقدس کي آزادي نصيب ڪر. اي الله اسرائيل کي پنهنجو قهر نصيب. الله يهودين کي پاڻ ۾ ويڙهاء. اي الله امت مسلمه تي رحم فرماء. جن به ڪاري الله بچائي مريء سان تعاون ڪيو آهي سڀني جو خير قبول ڪر. هن اسٽاپ کي دين سان آباد ڪر. حاجي جمن مري ايس ايڇ او صاحب لڙي آيو آهي فوج سميت. اي الله ان جي آمد کي قبول فرماء. اي الله هن علائقي کي بدامنيء کان بچاء، جهيڙن کان بچاء، ڪرائم کان بچاء، نفرتن کان بچاء، منهنجا مولا اسان سڀني کي ختم نبوت جو چوڪيدار بناء، روڊ حادثن کان بچاء، اسپتالن کان بچاء، منهنجا مولا سڀني مريضن کي شفا، بي اولادن کي صالح اولاد، اي الله ڪيڏو مجمعو آيو، اي سڀ تنهنجي در تي هٿڙا کنيا. منهنجا ڪريم رب سڀني جي دعا کي قبول فرما اي الله مقروضن جي قرضن کي دور فرما اي الله موت کان پهريون اسان کي معاف فرما وراحتن عند الموت ورحمتن ومغفرتن بعد الموت والعفو عند الحساب والفوز بالجنة والنجاة من النار سبحان ربك رب العزة عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين.